بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد نواصل درسنا في هذا الكتاب في باب المبتدأ والخبر لا ينهلنا. وقد يحذف كل من المبتدأ والخبر، معلوم دي مبتدأ خبر በእያንዳንዳቸው ሊጣሉ ይችላሉ፣ በአንድም ሊወድቁ ይችላሉ ቀሪና ካለ። حذفا جوازا على خلاف الأصل، فأصل قلبات ميبقى يهونن متى ሊጣላሉ አሉ። وحذف ما يعلم جائز كما تقول زيد بعد من عندكما، قال ابن مالك في الخلاصة. وفي جواب كيف زيد كل دنيف فزيد مستغني عنه إذ عرف، له مثال مثل ولهن بقراناتشو بيتوች ላይ። ስለዚህ كل من المبتدأ والخبر جائز يهونن متى ሊጣላሉ አሉ على خلاف الأصل، إذ الأصل إذ እንግዲህ تعليلية ናት، لأن الأصل እንደማለት فيهما الثبوت أصل መምጣታቸው ነበር። على خلاف الأصل ቀሪና ካለ ሊጣሉ ይችላሉ አሉ። مثال ሲያመጡልን نحو من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها، الآية 46 من سورة فصلت 46ኛ አንቀጽ ማለታቸው ነው። ጃሲያም ላይ ይኖራል آية ይሄንን የሚመስል آية طيب። ስለዚህ አሁን ይሄ آية من عمل صالحا فلنفسه ላይ የተጣለ ሙብተዳ አለ። ومن أساء فعليها يزه عليها مبتدا تطلوال مالتاچو، أي فعمله وإساءته، من عمل صالحا فعمله لنفسه، ومن أساء فعليها، ومن أساء فإساءته عليها። ሁለቱም ቦታ ላይ የተጣለው ምንድነው? ሙብተዳ ነው። ሙብተዳው ተጥሏል። አሁን ቀራነው አያ ላይ አንዳንድ ሰዎች እሽካል የሚያመጡ አሉ። ያ ሸባብ እሽካል የለም። ቁርአን እንግዲህ بلسان عربي مبين ነው የወረደው። እነሱ በሚረዱት መልኩ محذوف አለ ስንል محذوفات القرآن ليست من القرآن، ቁርአን ላይ የሚቀደሩ محذوفاتዎች ያ ሸባብ ከላሙላህ አይደለም። ስለዚህ አንዳንድ ሰዎች እንዴት ተጥሏል እንላለን ከቁርአን ምናምን እያሉ እንትን የሚፈጥሩ ሰዎች አሉ። على كل محذوفات القرآن ምን አይደለም እያልን ነው ليست من القرآن. طيب. ومن حذف الخبر نحو أكلها دائم وظلها، እንግዲህ ቀሪና ያስፈልጋል ብለናል። እዛ ላይ ቀሪናው من عمل فعمله ያለው ለመጣሉ من عمل ያለው፣ ومن أساء فإساءته ያለው ለመጣሉ أساء ቀሪና። አሁንም እዚህ ላይ أكلها دائم وظلها، أكلها مبتدا دائم وظلها، دائم خبر ነው ለأكل، يظل خبر من هنا يلا. الرعد الآية 35 أي كذلك، وأكل وظلها كذلك مالتنا أي دائم. وقد اجتمع حذف كل منهما وبقاء الآخر فيما مثل به المؤلف، እንግዲህ ወደፊት የሚመጣው የصاحب المتن ወይ صاحب المتممة مثال ነው። እሱ ላይ ሁለቱም ወድቀው ተገኝተዋል። አንደኛው ቦታ ላይ ሙብተዳው ወድቆ ኸበሩ ቀርቶ፣ ሁለተኛው ቦታ ላይ ደግሞ ሙብተዳው ወድቆ ኸበሩ ተዘክሮ። طيب. وهو سلام قوم منكرون، ተኽሪጅ አላረገምኛ፣ ተኽሪጅ ማረግ ነበረበት። سلام قوم منكرون ምን አረገ? የናንተ የኸረጀ አለ። الذاريات كم؟ طيب. الآية 25 من سورة الذاريات سلام قوم منكرون. فسلام مبتدأ نكرة لكنه تخصص بالمتكلم، سلام ያለው እንግዲህ በሙተከልም ስለተخصص ነኪራ እንኳን ቢሆን ሙብተዳው ነው ወድቋል ነው።
فكأنه قال سلامي أو أي سلام من قبلي كان يبكل يونا تحية مالت اندال سلونا السو مبتدا وقرتو خبر ورقا وخبره محذوف والتقدير أي سلام عليكم فلذا سلام قالوا خبر تطلوال يالون وقوم خبر مبتدئ محذوف أي أنتم قوم منكرون مالت نوالو قوم سلام الله خبر تطال عليكم من خبر قوم مبتدأ تطلوال أنتم قوم منكرون طيب እንግዲህ ሰው መስለው ስለመጡ ነው አንቱም ቀውሙ ሙንከሩን ቀውም ለሪጃል ነው የሚባለው ብለናል ካሁን በፊት في سورة الحجرات ያለ አንቀጽ ጠቅሰን ተበዓን ከሆነ እንጂ ሴቶች ቀውማ አይባሉም ተብሏል ስለዚህ ወንድ መስለው ስለመጡ ነው ሲያዋቸው ቀርጻቸው በምን ቀርጽ ነው የመጡት ضيف ኢብራሂም በወንድ በሸባብ ሙር ምናምን መስለው ነው የመጡት ወደ ሉጥ ተልከው ስለሆነ የመጡት زمري يلوطن سوچ لمفتن على كل الاحوال انتم قوم منكرون بزانو من الردا على الዛ ملائكه صتا الباوچ ናቸው ብለናል وقد يجب حذف كل منهما በእያንዳንዳቸው ማለት ነው ሁሉንም ባንድ ሳይሆን በእያንዳንዳቸው መጣላቸው ግዴታ የሚሆንበትም አጋጣሚ አለ فيجب حذف المبتدأ في 4 مسائل ذكرتها في شرح القطر هي ብዙ ጊዜ ብለናል እንግዲህ ሙጂቡ الندى የሚባል قطر الندى شرح አላቸው ብለናል እዛ ላይ ዘክሪያታለሁ ይላሉ ባጭሩ ምን ማለት ነው አጀባብ አንደኛው ቦታ إذا أخبر عنه بنعت مقطوع لمجرد المدح أو الذم أو الترحم كهنا نعت ينبروا نجر مقطوع هنا ولا تتعلم مبتدا خبري هنا الكلام مبتدا ومتعالو قدتانو يلالو عندنا وبوتا وي مخصوص نعمة وبئس مخصوص بالمدح بالذم هنا كمتا فنعمنا كبئس بهالا ذلك انجليا سالفنا ويذكر المخصوص بعد مبتدا أو خبر اسم ليس يبدو أبدا يلالو نعم الرجل زيد بن ولا تعراب له تركيب يا شباب نعم الرجل فعلنا فاعل زيد مخصوص بالمندن يبالال بلن بالمدح يهنن زيد لا تتعلم مبتدا خبرنا ميهونو قال يا يتتعلم مبتدا بفصل من ايهونم اي ظاهر مطالو قدتا نو كذلك صريح القسم لا كهنم እንደዛው ነው ይላሉ አራተኛው مصدر ሆኖ የተጣለ فعل بدل ሆኖ ከመጣ እሱ ላይ مبتداው መጣሉ ግዴታ ነው ይላሉ فصبر جميل እንግዲህ فصبر جميل ይሄ صبر ያለው ለተጣለ مبتدا وجوبا ለተጣለ مبتدا خبر ነው فصبري صبر جميل ይሄ صبر ያለው ቢመጣ እንደዚህ ይባላል ማለታችን እንጂ ይባላል ማለት አይደለም አሉ ነዛሁን ተባሉት በእختصار አራት ቦታ ላይ مبتدا መውደቁ ምንድነው አሉ ዋጅብ ነው እንግዲህ መሰለን ስለሚመስል አይቀየርም በዛው ላይ ነው የሚቀጥለው ይላሉ وحذف الخبر ويجب حذف الخبر في 4 مسائل ايضا مبتدا አራት መስአላዎች ላይ በግዴታ እንደሚጣል ሁሉ خبرም አራት መስአላዎች ላይ በግዴታ ይጣላል አሉ حيث وجد مع القرينة الدالة على حذفه لفظ يسد ما سده بايهون واجب የሚሆነው ለመጣሉ የምትጠቁም ቀሪና ጋር خبሩ ለመጣሉ የሚመራ ነገር ጋር የخبሩን ቦታ የሚዘጋ ነገር ከተገኘ የሚጣለው አንደኛ እንግዲህ جائز ነው ያልነው ቀሪና ሲኖር ነው ቀሪና መኖሩ ጋር ደግሞ የخبሩን አዘጋግ የሚዘጋ ነገር ካለ حذف من يهونال እየተባለ ከጀዋዝ ያልፍና ግዴታ ይሆን الأولى أن يسند إلى مبتدأ أن يسند الخبر إلى مبتدأ واقع بعد لولا الامتناعية وبعد لولا غالبا حذف الخبر حتم نلال قدتان طيب لولا الامتناعية بهالا لتجن مبتدأ مسند هنا يجنني مثل الدالة على امتناع الشيء لوجود غيره هاتش لولا مدي
አንድ ነገር መከልከሉን የምትመራ ሌላ ስለተገኘ وإنما يجب حذفه إذا كان كونا عاما خبر كونا عام كونا نجي كونا خاص كونا ودفيت እንደሚያመጡት جائز الحذف ነው የሚሆነው واجب አይሆንም جائز الحذف ካል ማምጣትም ይቻላል نحو لولا أنتم لكنا مؤمنين 31ኛ አንቀጽ ይላል من سورة سبأ لولا أنتم እንግዲህ لولا ይችምትና አያና أنتم مبتدا ሆኖ ወደቀ ከለውላ ለምትናያ በኋላ لكنا مؤمنين جملة كنا يلولا من هنا جواب يا أنتم خبر تطلعوا واضح يا شباب مثال طيب فأنتم مبتدأ وخبره محذوف أي وجوبا أشار إلى تقديره بقوله صاحب المتن والمتممة وده تقديرون دي بما للتقوم أي لولا أنتم موجودون إذا أنتم مبتدأنا خبر مطابق على اللبت بلنا الموجودون هي موجودون من دنا مبالا جمع المذكر السالم سلونا خبرنا ورفعوا بالواو كدالوا بها لا يلتش واو علامة الرفعنات طيب ብዙ ዋዎች ስላሉ ነው አጀባ ከጂሙ በኋላ ያለችው ዋወል መፍዑል ናት طيب ከሚሙ በኋላ ያለችው ደግሞ እሷ ፈአል ከሊማ ነው የምትባል طيب على كل ብዙ ዋዎች አብረው ስላሉ ከሊማው ላይ እንደዚህ ነበር ተቅዲሩ አሉ طيب كيفياውን ሲያብራሩ وانما حذف موجودون ያለው የተጣለው ለምንድን ነው ከተባለ لوجود القرينة الدالة على حذفه እሱ በመጣሉ ላይ የምትጠቁም ቀሪና ስላለች ነው አሉ وهي كلمة لولا لدلالتها على الوجود لولا حرف امتناع لوجود ስለምንላት በውጁድ ላይ ስለምትመራ ይሄ موجودون ያለው ለመጣል ቀሪና ናት አሉ ووجب حذفه መጣሉ ደግሞ ዋጅብ የሆነው لقيام الجواب مقامه ይሄ ለኩና ሙእሚኒን ያለው ሰደ መሰደ الخبر ስለዚህ ዋጅብ የሆነው ያ ስላለ ነው ጀዋብ ካልተዘከረ خبሩ ማምጣቱ ግድ ይላል ማለት ነው የሱን ቦታ የሚዘጋ ጁምላ ካላገኘ فإن كان الخبر خاصا ይሄንንም አያውን ከዛ በኩል ነው የሚያደርጉት መጨረሻ ላይ خاص የሚሆን ከሆነ ከለውላ በኋላ የመጣው ሙብተዳ خبر كونا عما سايهون كونا خاصا هنا مقدر كونا وي كونا خاص كونا معنى فإن دلت قرينة على حذفه جاز بمطالو لاي امتتقم قرينة كاله مطالو ምንድነው የሚሆነው جائز እንጂ ዋጅብ አይሆንም ዋጅብ ለመሆን كونا خاص እዛ ላይ ظرفና ጃር መጅሩር خبر ሲሆኑ መጣሉ ምንድነው ይያል እናሳልፈናል ተፋሲል እዚህም ላይ ያው ነው ወጀሁም ቢላይ حكم እንደዛን ቀሪና ካለ መጣሉ ይቻላል አሉ ምንን ይመስል ለውላ አንሳሩ ዘይድ ማሰል አሁን خبሩ ተጥሏል ለውላ እንግዲህ እንትና አያይቱና አንሳሩ ሙብተዳ ነው ማሰሊማ የለውላ خبر ስለዚህ እዚህ ላይ የአንሳሩ خبر ተጥሏል ቀሪና ስላለው ሊሉ ነው ብናመጣው ምን ይችላል አይ ለውላ አንሳሩ ዘይድ حموه የዘይድ ረዳቶች አጋጆች ባይከላከሉለት ባይጠብቁት ኖሮ ሰላም አይሆንም ነበር ማሰሊማ የለውላ ጀዋብ ስለዚህ ይሄ ጁምለት حموه የሙብተዳው خبر ነው የአንሳር ቀሪና ስላለው ጀዋዘን ተጣለ ሊሉ ነው فدلاله المبتدا على النصره ይሄ አንሳር ያለው ከሊማ በንስራ ላይ መምራቱ تدل على ان المحذوف شيء يدل على الحمايه በዛ ላይ ስለሚመራ خاص ነው ዝላይ ቀሪና ካለ መጣሉ ይቻላል ማምጣቱም ይቻላል فإن فقدت القرينة طيب አሁን ዝላይ لولا أنصار زيد ብሎ ምንድነው የሚለው ማሰሊም طيب ይሄ جائز ነው ያን ነው ቀሪና فإن فقدت القرينة تعين ذكره
ማምጣቱ ምን ይላል እያሉ ናቸው ዋጅብ ነው ቀሪና ከለለች خبሩ በመጣል ላይ የምትጠቁም ቀሪና ከለለ خبሩን ማምጣት اذا كان كونا خاصا ማምጣቱ ግድ ነው خبሩ خاص ከሆነ نحو لولا زيد سالمنا ما سلم بلا شيء لولا زيد ይሄንን ሳለመናን ብንጥለው በሙሳለማ ላይ የሚመራ ነገር አለ የለም ስለሌለ የግድ መምጣት አለበት ለውላ ዘይዱን ለውላ ምትናዕያናት ዘይድ ሙብተዳ ነው ሳለመና خبሩ ነው የዘይድ ማሰሊመ የለውላ ምንድን ሊሆን ነው ጀዋብ ስለዚህ خاص ከሆነ خبሩ ወደ ቀሪና ነው የምንመለከተው ማለታቸው ነው والظاهر أن الآية التي مثل بها المؤلف لولا أنتم لكنا مؤمنين بلوم مؤلف تمثيل يا رقبات آيات مما الخبر فيه كون خاص الساتشون قدي كعمنا يا رقبات متالو قدتانو ليلونو يهنيو سوي يقن يالو يالو التعقيل سيارقو ظاهرو خبرو من كونونو يالون كونا خاص هو سيابقى እንግዲህ ቀሪና ካለው ነው የሚሆነው ቀሪና ካለ መጣሉ ምንድነው ብለናል አይደል جائز ነው ዋጅብ جائز ስለሆነ ይሄ አያው في غير القرآن ብናመጣ خبሩን እንችላለን ነው ቁርአን እንግዲህ ሙተባዕ ነው መጨመር መቀነስ አይቻልም ከቁርአን ግን ይሄ ከውነን خاص ስለሆነ خبሩ በቃዒዳው ደረጃ መጣሉ ግዴታ አይደለም ነው وأن تقديره لولا أنتم صددتمونا خاص ነው ያልነው لكنا مؤمنين እንግዲህ لولا أنتم صددتمونا لكنا مؤمنين بدليل أنحن صددناكم قريناው ምንድነው صددتمونا خاص ለመቀደራችን እንግዲህ قال الذين استكبروا للذين استضعفوا أنحن صددناكم عن الهدى بعد إذ جاءكم بل كنتم مجرمين ከዛ ሒዋሩ ይቀጥላል ስለዚህ ሰዎች አላህ አቅል ሰጥቷቸዋል رسول لكلاچوال صلى الله عليه وسلم كتاب وردوال كتابو تفسروا መጠቀም አለባቸው አቅሎቻችን እናንተ ናችሁ ያጠመማችሁን እኛ እናንተን አላጠመማችሁ ክርክሩ እዛ ላይ ይቀጥላል طيب على كل لو ان لنا كرة ምኞት ይመጣል በኋላ طيب فنتبرأ ምንድነው የሚለው በሱረት አልበቀራ ያለው كما تبرؤوا من ስለዚህ ያ ተላውም ሳይመጣ እዚሁ ላይ ሰዎች አላህ የሰጣቸውን ኒዕማ ተጠቅመው መከተል ይገባቸዋል كما نبه على ذلك ابن هشام وغيره አሁን ባልነው ላይ የኛ ነባህ ይላል ሌላው ንስኻ كما نبه ነው የሚለው كما نبه على ذلك ابن هشام وغيره እሳቸውም ሌሎችም አይማዎች ይሄ አያው مما الخبر فيه كون خاص እንጂ مما الخبر فيه كون عام አይደለም ብለው እንደ ተቋሙት ሁሉና እንዳብራሩት ይላል አንደኛ ከለውላ በኋላ ላለ ሙብተዳ خبر ከሆነ خبر መጣሉ ምንድነው ያልን አሁን በተዘከሩት ሸርጦች ዋጅብ والثانيه وفي نص يمين اذا استقر بلا لقدم بيت له ان يكون الخبر واقعا بعد القسم الصريح خبر ግልጽ ሆነ ለማላ ባብዛኝ ወይም ለማላ የሚጠቀሙት ሙብተዳ በኋላ ሊገኛል ان يكون الخبر واقعا بعد القسم الصريح ማለት ማላነቱ ግልጽ ይሆን بان يكون المقسم به የሚማልበት ቃል ይሆንን ይመስላል نصا في اليمين قبل ذكر المقسم عليه የምትመልበት ነገር ሳይዘከር ራሱ ለፍዙ ለየሚን ነስ ይሆንን ይመስላል نحو لعمرك إنهم لفي سكرتهم يعمهون لعمرك إنهم إذا الحجر أسراب نعم سنتنا مملا إيه تككلني هذا أسراب مستلالين في أواخر السورة كنا شباب لعمرك الحجر سنت علينا كان ينسخ لا يا زاجر ها እንደሱ ነው የኛ 15 ይላል ሂጅር ሊያልቅ አካባቢ ነው الصفحه القبل الاخيره لعمرك انهم لفي سكرتهم يعمهون سبع ሁለት ይስተካከላል
እንግዲህ አንዱን 7 ማድረግ ነው 5ቱን ወይ ፍቆ ወይ ከተቻለ 2 ማድረግ ነው وأيمن الله لأفعلن ይሄ እንግዲህ አሁን عمرو የሚለው አይሙን የሚለው ቀሰምነቱ صريح ነው የሚማልበት ነገር ሳይመጣ ለቀሰም መሆኑ ለቀሰም ስለእስቲዕማል ስለሚያደርጉት صريح ስለሆነ አሁን خبሮቹ አልተዘከሩም ሁለቱም ላይ فعمرك مبتدأ وهو صريح في القسم وخبره محذوف أي وجوبا للنل أي لعمرك قسمي خبر بمتانرو ምንድነው የሚሆነው قسمي ይሄ قسمي መጣሉ ግደታል وإنما حذف لدلالة لعمرك عليه ይሄ ለعمሩ قسم መሆኑ صريح ስለሆነ ለሱ ነው የተጣለው አሉ ووجب الحذف ግደታ የሆነው ደግሞ ለምንድነው ከተባለ لجواب القسم لقيام جواب القسم مقامه طيب ስለዚህ ይሄ እንግዲህ لعمرك انهم لفي سكرتهم የሚለው እንግዲህ انهم في جواب القسم شرط ذكرنا ان ነው የሚባለው ብለናል انهم لفي سكرتهم يعمهون ان ስሟንና خبሯን ይዛ ለዚህ ለቀሰሙ ምንድነው የምትሆነው جواب القسم የዚህን ሙብተዳውን ቦታ ስለያዘ መጣሉ ግደታ የሆነው ለዛ ነው አሉ فإن فقدت صراحة القسم እንግዲህ ቃሉ ለቀሰምም ለሌላም የሚሆን ከሆነ صريح ካልሆነ لم يجب حذف الخبر نحو عهد الله لأفعلن እንግዲህ عهد የሚለው ለቀሰምም ይጠቀሙታል لغير القسمም ይጠቀሙታል صريح አይደለም في القسم እዚህ ላይ አሁን እንደተባለው عهد الله لأفعلن ልትል ትችላለህ ጥለህ ወይ عهد الله قسمي ويميني لأفعلن كذا ልታመጣውም ትችላለህ خبሩን صريح ካልሆነ مبتداው በቀሰም خبሩ መጣሉ ግደታ አይሆንም አሉ والثالثة أن يكون الخبر واقعا بعد واو هي نص في المعية أي صريحة في المصاحبة وبعد واو عينت مفهوم مع كمثل كل صانع وما صنع إلى اللزاق قدم جمرنا خلاص عليه ሶስተኛው እሱ ነው ሶስተኛው ቦታ ወይም ሶስተኛው መስአላ خبر መጣሉ ግድ የሚልባት ቦታ خبሩ ከዋወል መዕያ በኋላ ሊገኝ ነው አሉ ባይሆን ዋወል መዕያዋ ለመዕያ ስትሆን صريحة የሆነች እንግዲህ ባሻሚ መልኩ ዋወል አጢፋ ወይ ደግሞ ሌላ ልትሆን አሻሚ ከሆነ መጣሉ ግደት አይደለም ሊሉ مثال نحو كل صانع وما صنع كل صانع وما صنع እንግዲህ ዋዊቱ መዕያናት ይያሉ وصريحة في المعية ማንኛውም ሰራተኛ እስራው ጋር خبر المتى يقدر لنا فكل صانع مبتدأ وما صنع معطوف عليه والخبر محذوف يقدر بعد المعطوف ما هلا يقدر بهلا ነው የሚቀደረው አሉ ከማዕጡፉ በኋላ أي مقرونان خبر من ነበር مقرونان ስለዚህ የመቅሩራን ይመጣሉ ምንድነው ይያሉ ነው አሁን واجب وإنما حذف مقرونان إنما حذف الخبر بلم يهون مقرونان يا لو يتطالوا خبر لدلالة واو المعية على المقارنة يمقرونان بالو معنى يازو بس بممروا معنا لي واو يتسلم الراينه ووجب لقيام المعطوف مقامه متعالو قد يالو دقمو لمندنو قالوا إيه وما صنع يالو معطوف خبرو بوتا من سلالة نوال يخبرون الزقاق سلزقا واستشكل يا هبابال عد مشكلة انه اسجقار يا هبابال انه تبلوها اللال بأنه من تتمة المبتدئ تتمة انقدي هالفوال الزو كتاب لا يقرار ضبطه طيب سلزه يه معطوفو كمبتداون يمياموالا ايدل فكيف يصد عن الخبر وينوب عنه يا خبر بوتا انديت يزقال
كخبر اندت التكال من الأبابال أمتتو مستشكل أرقوت عليهن أبابالا وليس لك أن تقول للإشلال له مالت يلهم مال إن التقدير كل رجل مقترن بصنعته وصنعته مقرونة به بيه يقدر الله لتل أتشلم مالو لا من اندزهم أتشلو ويكون الكلام على هذا جملتين عهم بالنا أبابال كلامه جملتين له كل رجل مقترن بصنعته عند جملان وصنعته مقرونة به ولتنيا جملة لا من يهن مالت ما تشلو لأنه لا يجدي لك نفعا يا أبابال لا أنت من ما ينتقم بركة اللهم مال في وجوب حذف خبر المعطوف وهو صنعته يهن نبدل يا معطوف خبر متعلو قدة بمهنو متقمه نقر يلام لعدم سد شيء مسده يا معطوف خبر بوتا ميزاقا نقر سلال يلا متعلو واجبنا ولتلا تشلم مالو سلزه إيه مستشكلنا معطوف يخبر بوتا بمبتدا لا يتعاطف نجر يزقال مالت مستشكل ነው ብለው አለፉት ሌሎቹ መልስ ያስቀምጣሉ እንግዲህ ተለቅ ያሉ ኪታቦችን ደግሞ ማየት قال الرضي احد الائمه والرضي እሱ ምን ይላል والظاهر ان حذف الخبر في مثله غالب لا واجب አሁን مثال ላይ واو المعيه ያለችበት صريحا እንኳን ብትቆል المعيه እዛ ላይ መጣሉ ምንድነው አሉ أغلبي ينجي واجب أيدلم بالتامتاوم تشلال والرابعة أن يكون واقعا خبر واقع لهنا قبل الحال التي لا تصلح أن تكون خبرا عن المبتدأ المذكور قبلها እንግዲህ ከምን በኋላ ሊወርቅ ነው خبر ከሐል በኋላ ያቺ ሐል ለተዘከረው ሙብተዳ خبر ልታረጋት ብትፈልግ አትችልም واضح يا شباب ሙብተዳው اسم المعنى ነው ሐል የሚሆነው ነገር ደግሞ الاصل في الحال ምንድነው ብለና ሊመጣልና ምንድነው የሚሆነው مشتق اسم الفاعل اسم المفعول የሆነ ነገር ነው የሚሆነው ዛብ ስለዚህ ሙብተዳው اسم المعنى ነው እሱ እንደዚህ ሆነ وضابطها لا مطعم أي الشيء الذي يضبطها ويحصرها ويميزها عن غيرها يزي ضابط ويزي حال ضابط أن يكون المبتدأ مصدرا عاملا في مفسر صاحب الحال صاحب الحال المفسر في مفسر صاحب الحال الزالاء المسرى مصدر له النوع أو مضافا إلى المصدر المذكور ويهن ودعلنا في مفسر صاحب الحال ወደዛ የተጠጋ የሆነ መስደር ሊሆን ነው አው ኢላ ማ يؤول به ወይ ወደ መስደር ወደሚዘር ነገር የተጠጋ ሊሆን ነው مثال نحو ضربي زيدا قائما لببلاجه ضربي زيدا قائما ያውን ሙብተዳው ማን ነው ይያልን እንደሚመስሉን ይሄ ቃኢመን ያለው ሐላሁን ለضرب خبر እናርገው ብንል እንችላለን አንችልም አይቻል ለምን ضرب ምንድነው ሐደት ነው ይሄኛው ደግሞ طيب قائم የሚለው ሐደት አይደለም كضرب العبد مسيئا واتم تبيين الحق منوطا بالحكم ذا لا يملك طيب قبل حال لا يكون خبرا عن الذي خبره قد أدمر بلا وهنا يالنون بيت إلال فضربي مبتدأ وهو مصدر مضاف إلى فاعله كيائت قدي هلت إعراب هلت بلنا ظاهر كاين مضاف إليه أنا فاعل مهون عن كاين دقمه محله من دنه رفع وزيدا مفعوله يضرب وقائما حال من ضمير المفعول المستتر في كان المحذوفة هي والخبر قدي طيب وما تعلق به وتقدير ذلك قدي خبرهم تطلع
كانم لإصلاح اللفظ والمعنى تطلع كان لا يالو السنة صاحب قائما يالو كالزحل نوع وتقدير ذلك ضربي زيدا قائما يالو يسن يضرب خبر سنامة أول أي حاصل إذا كان قائما أو إذ كان قائما إذا مقدر الله فحذف الخبر وهو حاصل يحاصل يالو مبتدا وخبر يتطالو لدلالة ظرفه الذي هو إذا كان أو إذ كان عليه ይሄ ظرف ስለመራ እንግዲህ ከኢዛ ካነ ወይ ከኢዝ ካነ ተቀድሞ ስለሆነ የሚመጣው ይሄ ስለመራ ተጣለ وحذف الظرف إذ وإذا ያለው ደግሞ ተጣለ لدلالة الحال عليه قائما ያለው ምን ስለሚያረግ ስለሚመራ በظرف ላይ لأن الحال يشابه ظرف الزمان حال ظرف الزمان يمثلال ألا ترى أن معنى جاءني زيد راكبا جاءني زيد زمان ركوبه فالحال دالة على هذا الخبر بواسطة حال بخبر لا يتمر لي بواسطة ووجب واجب ونبت دقمس الناقر لسد الحال مسده وكان تامة بمعنى ثبت كان دقمو تامانات قالوا وإن تقول يا قومي قد كان المطر عندنا ملهم الحلايا فلست تحتاج لها إلى خبر وهكذا يصنع كل من نفث بها إذا جاءت ومعناها حدث دي كان بمعنى تام كارقنات بمعنى ثبت وحدث وحصل ولا يتعين التقدير المذكور في المثال أهون يالنو متعين هذا اللم لجواز كون الحال فيه قائما يالو من ضمير الفاعل ويكون التقدير إذا كنت أو إذ كنت فتكون كان مسندة إلى فاعل الضرب إيه قائما يالو من صاحب الحال كيا لهن سلميتشل يقدم يالنو متعين هذا اللم كما أشار إلى ذلك الرضي وغيره فلو صلحت الحال للإخبار بها عن المبتدأ قد يمتاتشو حال كتذكروا مبتدا خبر لدنارقات اميتشل كهنا لم يجب حذف الخبر نحو ضربي زيدا شديد قد لها مثالي ضربي زيدا شديدا حالوان من ما درجة يتشال ماله فلو صلحت الحياة قد نظري نقل حالته لا خبر متصلح كهونج خبر مطال قد علم بل يتعين رفع الحال أو الاتيان بخبره قدي ضربي زيدا شديدا كان إيه يا شباب ضرب مبالو نقر يوصف بالشدة يوصف ولا ما يوصف هاي لن يامت هلا دكما متال سلزي شديدا يالو لفاعل صفة لهون يشلال لفعل لحدث صفة هنا خبر لهون يشلال قلت أنا أبابال اندزه كهنا ضربي زيدا شديدا كالك حال نصبه كامته يضرب خبر ما متعلق واضح ويدقمو راس نهن حل ما رقتته لضربي من ما رق علبه هن شديدا ملون رفعه خبر ما درج علبه نو نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على محمد